بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، صلاة وسلام على رسول الله لا نبي بعده. Sahabat pecinta Al-Quran semua, pendukung channel Tahsinul Quran dan doa yang dirahmati oleh Allah Subhanahu wa Ta'ala, kembali bertemu dengan saya Muhammad Wali Al-Khalidi pada kesempatan yang mulia ini. InsyaAllah pada pertemuan kali ini kita akan sama-sama kembali melanjutkan latihan untuk membaca Al-Quran dengan fasih dan benar di surah Al-Qasas, mulai dari ayat 22, tepatnya di juz 20 halaman 388. Jadi bagi jamaah semua yang sudah hadir, mari sama-sama kita belajar membaca Al-Quran agar kita bisa membacanya dengan benar dan fasih, dan bagus bacaan kita menjadi amal di saat kita pulang ke rahmatullah nanti. Taib, sekarang sebelumnya agar kita fasih membaca Al-Quran, kita menyediakan PDF ataupun e-book buku tahsin yang lengkap, yang di sini nanti Anda bisa mengetahui di mana keluarnya huruf hamzah, huruf ha, ya, di mana keluarnya huruf dhad, ya, bagaimana bacaan-bacaan gharib, ya. Di sini juga kita jelaskan semua tentang masalah qalqalah, tentang masalah sifatil huruf, bentuk lidah saat membaca setiap huruf, qaf bagaimana, kaf bagaimana, ya. Dan semua penjelasan ada di dalam buku ini. Nanti bagi jamaah yang membutuhkan, silakan WA langsung ke nomor kami ke 0852 7544 6954, 0852 7544 6954. Ini nomornya, nanti di WA saja, ini kita bagikan dengan gratis. Baik, sekarang mari sama-sama kita latihan untuk membaca surah Al-Qasas mulai dari ayat ke-20 berapa tadi? Ayat ke-22. Kita awali bacaan kita dari ta'awudz. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني سواء السبيل. ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ
كبير فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني رب إني لما أنزلت إلي من خير فقير. Nah, ini adalah doa agar kita dimudahkan rezeki oleh Allah Subhanahu wa taala. Nah, bagi jemaah yang sudah hadir yang ingin Allah mudahkan rezeki, ini adalah ijazah dari saya dan ini adalah ijazah juga dari Habib Umar. Mohon di screenshot ya. Bagi yang ingin mudah rezeki, di screenshot, di hafal, yaitu Rabbi inni lima anzalta ilayya min khairin faqir. Nah, bacakan doa ini setiap selesai solat ya. Ya, setiap selesai solat bacakan doa ini, insyaallah Allah tidak akan memberikan kita putus dari rezekinya. Allah tidak akan membuat hambanya menjadi hamba yang fakir ya. Allah akan selalu memberikan rezeki kepada orang-orang yang selalu membaca ini dan menjaga solat lima waktu ya. Ini dibacakan setiap selesai solat, boleh 11 kali, boleh 21 kali, boleh 33 kali, sebanyak-banyaknya. Ini akan Allah berikan jodoh dan Allah berikan kepada kita rezeki. Jodoh dan rezeki, dan juga Allah lancarkan langkah. Karena tiga yang tersembunyi itu, empat yang tersembunyi, langkah, rezeki, jodoh dan maut. Tiga yang paling diinginkan, satu yang paling ditakutkan. Tiga yang diinginkan itu langkah ingin tercapai, rezeki ingin dimudahkan, jodoh ingin didapatkan yang bagus, dan maut ingin dijauhkan, ya kan? Nah, semua orang itu ingin mautnya itu lambat ya, enggak ada yang pengen cepat mati, enggak ada. Maka bacakan ini setiap habis solat. Rabbi inni lima anzalta ilayya min khairin faqir. Nah ya, dibacakan sebanyak-banyaknya. Baik, kita lanjut. A'udzu billahi minasyaitonir rajim. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. قالت إحداهما يا أبت استأجره إن خير من استأجرت القوي الأمين. قال إني أريد أن أنكحك إحدى
ada benatanya hatain Yahda benatanya hatain ala anta جُرَانِي ثَمَانِيَ حِجَاجٍ فَإِنْ أَتْمَمْتَ عَشْرًا فَمِنْ عِنْدِكَ وَمَا أُرِيدُ أَنْ أَشُقَّ عليك ستجدني إن شاء الله من الصالحين قال ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب وسار بأهله آنس من جانب الطور نارا قال لأهلهم امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تشربون طالون فلما أتاها نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة في البقعة المباركة من الشجرة أي يا موسى إني أنا الله رب العالمين وأن ألق عصاك فلما
ما رآها تهتز كأنها جان ولا كأنها جان ولا مدبرا ولم يعقب يا موسى أقبل ولا تخف إنك من الآمنين أسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء واضمم إليك جناحك من الرهب فذلك برهانان من ربك إلى فرعون وملئه إنهم كانوا قوما فاسقين قال رب بإني قتلت منهم نفسا فأخاف أن يقتلون وأخي هارون هو أفصح من لسانا فأرسله معي يرد أن يصدقني إني أخاف أن يكذبون قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون. Nah, di sini kita panjang 4 harakat, boleh 2, boleh 4 ya. Walaupun tidak ada tulisan biru ya, walaupun tidak ada tulisan seperti ini, tetap panjang ini tetap majaiz kalau kita sambung. Kecuali kalau kita waqaf di sini tidak panjang ya. Baik, kita lanjut. Falamma ja'ahum Musa بآياتنا بينات قالوا ما هذا
سحر مفترى وما سمعنا بهذا في آبائنا الأولين. وقال موسى ربي أعلم بمن جاء بالهدى من عنده ومن تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون. وقال فرعون يا أيها الملأ ما علمت لكم من إله غيري فأوقد لي يا هامان على الطين فاجعل لي صرحا لعلي أطلع إلى إله موسى وإني لأظنه من الكاذبين. واستكبر هو وجنوده في الأرض بغير الحق وظنوا أنهم إلينا لا يرجعون. فأخذناه وجنوده فنبذناهم في اليم فانظر كيف كان عاقبة الظالمين. وجعلناهم أئمة يدعون إلى النار ويوم القيامة لا ينصرون. وأتبعناهم في هذه
الدنيا لعنة ويوم القيامة هم من المقبوحين ولقد آتينا موسى الكتاب من بعد ما أهلكنا القرون الأولى بصائر للناس وهدى ورحمة لعلهم يتذكرون وما كنت بجانب الغربي إذ قضينا إلى موسى الأمر وما كنت من الشاهدين ولكننا أنشأنا قرونا فتطاول عليهم العمر وما كنت ثاويا في أهل مدين تتلو عليهم آياتنا ولكننا كنا مرسلين وما كنت بجانب الطور إذ نادينا ولكن رحمة من ربك لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يتذكرون ولولا أن تصيبهم مصيبة بما قدمت أيديهم فيقولوا ربنا لولا أرسلت
أرسلت إلينا رسولا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك ونكون من المؤمنين فلما جاءهم الحق من عندنا قالوا لولا أوتي مثل ما لولا مثل ما أوتي موسى أولم يكفروا بما أوتي موسى من قبل قالوا سحران تظاهرا وقالوا إنا بكل كافرون قل فأتوا بكتاب من عند الله هو أهدى منهما أتبعه إن كنتم صادقين فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم ومن أضل ممن اتبع هواه بغير هدى من الله إن الله لا يهدي القوم الظالمين ولقد وصلنا لهم القول لعلهم يتذكرون الذين آتيناهم الكتاب من قبله هم به يؤمنون وإذا يتلى عليهم قالوا آمنا به إنه
إنه الحق من ربنا إنا كنا من قبله مسلمين أولئك يؤتون أجرهم مرتين بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون وإذا سمعوا اللغو أعرضوا عنه وقالوا لنا أعمالنا ولكم أعمالكم سلام عليكم لا نبتغي الجاهلين إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء وهو أعلم بالمهتدين وقالوا إن اتبع الهدى معك نتخطف من أرضنا أولم نمكن لهم حرما آمنا يجبى إليه ثمرات يجبى إليه ثمرات كل شيء رزقا من لدنا ولكن أكثرهم لا يعلمون وكم أهلكنا من قرية بطرت معيشتها فتلك مساكنهم لم تسكن من بعدهم إلا قليلا وكنا نحن الوارثين وما كان ربك مهلك القرى حتى يبعث في أمها رسولا
حتى يبعث في أمها رسولا يتلو عليهم آياتنا وما كنا مهلك القرى إلا وأهلها ظالمون وما فمتاع الحياة الدنيا وزينتها وما عند الله خير وأبقى أفلا تعقلون أفمن وعدناه وعدا حسنا فهو لاقيه كمن مت متعناه متاع الحياة الدنيا ثم هو يوم القيامة من المحضرين ويوم يناديهم فيقول أين شركائي الذين كنتم تزعمون قال الذين حق عليهم القول ربنا هؤلاء الذين أغويناهم كما غوينا تبرأنا إليك ما كانوا إيانا يعبدون وقيل ادعوا شركاء فدعوهم فلم يستجيبوا لهم ورأوا العذاب لو أنهم كانوا يهتدون ويوم يناديهم فيقول ماذا أجبتم المرسلين فعميت عليهم الأنباء فهم لا يتساءلون
فَأَمَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ صَالِحًا فَعَسَى أَنْ يَكُونَ مِنَ الْمُفْلِحِينَ وربك يخلق ما يشاء ويختار ما كان لهم الخيرة سبحان الله وتعالى عما يشركون وربك يعلم ما تكن صدورهم وما يعلنون وهو الله لا إله إلا هو له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون. Nah, ini di halaman terakhir yang kita bacakan ini. Kita coba bacakan dengan irama agak sedikit cepat, ya. Karena di belakang ini kita baca hanya untuk latihan, ya. Jadi kita baca dengan latihan dengan irama soba. Jadi kita baca dengan irama soba ini tujuannya biar jamaah semua yang masih belajar, yang masih latihan baca Quran, bisa mengikuti, ya. Bisa mengikuti bacaan yang saya bacakan supaya terlatih di setiap subuh, ya. Terlatih sehingga lisan kita bisa membaca dengan sempurna. Nah, sekarang setelah menyimak yang pelan-pelan, coba latihan dengan cepat. Apakah antum yang menyimak semua ini bisa mengikuti dengan bacaan yang seperti ini? Baik, kita mulai dari ta'awudz. A'udzu billahi minasy syaithanir rajim. قل أرأيتم إن جعل الله عليكم الليل سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بضياء أفلا تسمعون قل أرأيتم إن جعل الله عليكم النهار سرمدا إلى يوم القيامة من إله غير الله يأتيكم بليل تسكنون فيه أفلا تبصرون ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون
وَيَوْمَ يُنَادِيهِمْ فَيَقُولُ أَيْنَ شُرَكَائِيَ الَّذِينَ كُنْتُمْ تَزْعُمُونَ وَنَزَعْنَا مِنْ كُلِّ شهيدا فقلنا هاتوا برهانكم فعلموا أن الحق لله وضل عنهم ما كانوا يفترون إن قارون كان من قوم موسى فبغى عليهم وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة إذ قال له قومه لا تفرح إن الله لا يحب الفرحين وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. Nah, ini bacaan untuk yang agak sedikit cepat ya. Jadi kalau untuk latihan nanti agak sedikit cepat, nanti bacanya seperti demikian ya. Kalau yang di belakang tadi bacaan yang lambat untuk latihan para pemula-pemula yang masih baru belajar Al-Quran. Kalau yang ke depan ini yang barusan yaitu latihan untuk yang sudah agak-agak sedikit lancar. Semoga Allah mudahkan bagi kita semua dalam baca Al-Quran. Semoga Allah kuatkan kita untuk istiqamah ya. Yang pertama adalah istiqamah. Ini saya masih berada di Bandung ya, karena kemarin sudah 3 malam di hotel. Jadi ini pindah ke tempat yang murah, yang tempat yang mudah saja. Taib, bagi nanti yang offline bisa ketemu langsung di Masjid PWNU Kota Bandung, dekatnya di hotel Hotel Sultan Raja Host itu ya. Taib, saya rasa cukup sekian untuk pertemuan subuh hari ini. Kita cukupkan dengan baca hamdalah dan afratul majlis. Alhamdulillahi rabbil alamin, subhanakallahumma bihamdika, asyhadu an la ilaha illa anta, astaghfiruka wa atubu ilaik. Wallahul muwafiq ila aqwamit thariq. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.